الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، مبارکیں عزیزاں، اللہ رب العزت کرا ما دعا لوٹاں کہ اللہ رب العزت مئے شمئے عباداتاں قبول بکاں و مارا اللہ رب العزت اخلاص و توحید و سنت سرا بکاں، تاں اللہ رب العزت ملاقات کنیں ما قیامت روچا۔ عزیزاں، ہنچو کہ شما سرپدے، اے دنیا دار البلاء و دار الابتلاء اے۔ دار البلاء بزاں مصیبت جاگہیں، مصیبت میتگیں۔ و دار الابتلاء، دار الابتلاء بزاں چکاسینگ جاگہیں۔ اللہ رب العزت مارا چکاسینی اے زندگی تہا۔ شاعر گوشی عربی تہا کہ حكم المنية في البرية جار، ما هذه الدنيا بدار قرار۔ شی بیران بیگ سنت مردمان توکا جاری ایں تاں قیامت روچا۔ ما هذه الدنيا بدار قرار، اے دنیا نندگ جاگہے نہ ایں۔ دنیا تہا تو یک مسافری ئے۔ بينا يرى الإنسان فيها مخبرا حتى يرى خبرا من الأخبار۔ تو پیسرگی مردمانی گپا کنے، کوہنی قصہ یاں کارے، کم وہد ءَ رند تو ہمے پیسرگیناں چی بے۔ تو یک خبرے بے، یک قصہ بے، گوزے روے۔ طبعت على كدر وأنت تريدها صفوا من الأقدار والأقذار۔ شی اے دنیا مصیبت سرا، اے دنیا مہر جنگ بیتا۔ و تو لوٹے کہ ہچ چکاسینگ مبے اے زندگی تہا و ہچ مصیبت تئی سرا میتیں۔ اے دنیا حقیقتیں عزیزاں۔ بلے یک طرز مردمے ہا اے دنیا توکا، آئی گوما ہر چیز بی، آ خیر توکائیں، شری توکائیں۔ آئی دل آرامیں، آئی دل تاہیر گی اے دنیا تہا۔ اے مردم کئیں؟ اے طرز مردم کئیں؟ کئیں؟ اے منی عزیز مؤمنیں۔ اے ہمے مردمیں کہ ایمان آرتگے بالقضاء خيره وشره، کہ ایمان آرتگے کہ ہر چیزے من گوما بیتیں اللہ رب العزت من سرا لکھتا، آ خیرے من واسطہ، شر ببی یا منی چم نظرا اے چیز حراب ببی۔ اللہ رب العزت فرمائے قرآن توکا، ونبلوكم بالشر والخير فتنة وإلينا ترجعون، کہ ما ترا چکاسینیں دنیا توکا بدی گوما و شری گوما، بدی سرا و شری سرا، وإلينا ترجعون، بلے آخر چی بیتیں؟ تو واپس مئے طرفا کائے۔ رسول صلی اللہ علیہ وسلم گوشی، ہمے طرز مردم بابتا، ہمے مؤمن بابتا کہ عجبا لأمر المؤمن، گوشی عجیبیں مؤمن گپ، عجیبیں، چطور عجیبیں؟ إن أمره كله له خير، مؤمن گپ ای سجیں ای واسطہ خیریں۔ إن أصابته سراء شكر فكان خيرا له۔ اگہ شری ای گوما بی، نعمتے ای رسے، آ شکر گزار بی، گڑا اے چیز ای واسطہ یک خیرے۔ وإن أصابته ضراء صبر فكان خيرا له۔ یک مصیبتے ای سرا بی، ای یک عزیزی بیران بی، ای دنیا توکا یک خسارہ بی، گڑا چے کاں؟ صبر کاں۔ فکان خیرا لہ، اے چیز ہم اے واسطہ یک خیرے۔ گڑا اے دنیا ءِ سنتے کہ مصیبت کایاں تو رواں۔ یکی سرا مصیبتے کہ یکی عزیزی بیران بی۔ رسول صلی اللہ علیہ وسلم مارا یک سرپدی داتا کہ اے سرپدی سرا اے چیزا ما بکنیں، مئے مصیبت آران باں مئے سرا۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، اذا اصیب احدکم بمصیبہ فلیذکر مصیبته بی۔ اذا اصاب احدکم بمصیبہ فلیذکر مصیبته بی فانها اعظم المصائب عنده۔ اگہ یکی مصیبتی یکی سرا کپت، گڑا منی مصیبتا وتی سرا یاد بکاں۔ اے مستریں مصیبتیں ای سرا ہیں۔ و سجیں امت سرا مستریں مصیبتیں۔ چی مستریں مصیبت؟ رسول صلی اللہ علیہ وسلم وفات بیگیں۔ رسول صلی اللہ علیہ وسلم کہ جن و انسانانی سربراہ بیتا و سجیں کائناتانی رہبر بیتا، آئیا اے دنیا الت داتا، آدگہ دنیا شتا، اے مستریں مصیبتیں۔ و تاں قیامت روچا اے مصیبتا چہ مستریں مصیبت مسلمانانی سرا نیتیں۔ پرچہ مردم مصیبت آسان بی کہ رسول صلی اللہ علیہ وسلم مارا وتی جندا چی، مارا وتی مات و پتاں چی، مارا وتی مال و دولتا چی دوستریں رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ گڑا عزیزاں، سال نہمی ہجریہ، نہمی ہجری نام عام الوفود، ڈنا چہ قوم و قبائل اتکگاں رسول صلی اللہ علیہ وسلم کرا مدینہ ءَ ایمان آرتگے۔ بے حسابا مردماں اسلام آرتا، اے دینا داخل بیتگاں۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم ہمے سالا ابو بکر صدیق رضی اللہ عنہ دیم داتا کہ تو برو مسلمانانی گوما اسلام ءِ پنچمی رکنا ادا بکنے، حج بکنے۔ امیر نائب کے بیتا؟ حاکم مستر کے بیتا؟ حاکم مستر ما دنیا گندے، ہمائی نائب ہر جاگہ بیتے، اگر حاکم نبی، یہ نائب بی۔ اے جاگہ گڑا ابو بکر الصدیق رضی اللہ عنہ رسول صلی اللہ علیہ وسلم دیم داتا مردمانی گوما کہ حج بکنے۔ اے نہمی سالا۔ دہمی سالا رسول صلی اللہ علیہ وسلم و درتکا، رسول صلی اللہ علیہ وسلم حکم رستا حج کنگے۔ رسول صلی اللہ علیہ وسلم بلے زانتا کہ منی روچ کم آں اے دنیا ءِ تہا۔ ہر سالا جبریل اتکا رمضانانی شپا یک برے مذاکرات کتگے رسول صلی اللہ علیہ وسلم گوما یک ختمہ ءَ۔ بلے دہمی سال رمضانا جبریل اتکا رسول صلی اللہ علیہ وسلم گوما دو ختمہ مذاکرات کتگے قرآن ءِ۔ دو چکرا مراجعہ کتگے قرآن ءِ۔ و رسول صلی اللہ علیہ وسلم ہر وہدا 10 روچ رمضان ءَ چہ اعتکاف کتگے، بید آخری سالا 20 روچ اعتکاف کتا رسول صلی اللہ علیہ وسلم۔ زانتگے کہ وتزودوا فإن خیر الزاد التقوی۔ تئی بہتریں توشگ چی ایں؟ پرہیزگاری ایں۔ بہتریں توشگ نہ ایں کہ منی بینکاں چچو ماں، چچو اولاد من ہا، چچو اولاک من ہا، انا۔ بہتریں توشگ ہمشی، اللہ رب العزت گوشی، وتزودوا فإن خیر الزاد التقوی، کہ بہتریں توشگ پرہیزگاری ایں۔ گڑا ما اے چیزا بزانیں و بسکیں رسول صلی اللہ علیہ وسلم سنتا چے۔ رسول صلی اللہ علیہ وسلم ہما وہدا کہ حج مناسک کتگنت، گوشی، خذوا عنی مناسککم لعلی لا احج بعد عامی هذا، کہ ہمے وڑا ما اے مناسکاں کنگایاں، حج ما ہمے طرزا کنگایاں، ہمے طرزا اے عباداتاں بکنے۔ پرچا؟ لعلی لا احج بعد عامی هذا، بلکہ ما اے سالا رند حج نہ کناں۔ خطبۃ الوداع، اسلام مستریں خطبہ ایں، رسول صلی اللہ علیہ وسلم اعلان کتا، لعلی لا القاکم بعد عامی هذا، بلکیں اے سالا رند ما شما گوما ملاقات نہ کناں۔ زانتا رسول صلی اللہ علیہ وسلم کہ منی روچ کم آں۔ رسول صلی اللہ علیہ وسلم دیم داتا معاذ بن جبل دہمی سالہ ہجرہ یمن واسطہ، یمن دیما، یمن طرفا را دات کہ معاذ بن جبل، یا معاذ، انک عسى الا تلقانی بعد عامی هذا۔ یا معاذ، بلکہ اے سالا رند تو منا نہ گندے۔ زانتا رسول صلی اللہ علیہ وسلم کہ ہرچ کارے کنگی ایں، ہرچ دین رسالتے دیم دیگی ایں یکی واسطہ، ہمینچو جلدی بکناں کہ ما بکنانے، ہمینچو جلدی بی بی ما بکنانے کہ روچ سک کم آں۔ او کے زان کہ کدی اے دنیا الداں منی عزیزاں۔ 28می یا 29می صفر بیتا۔ رسول صلی اللہ علیہ وسلم واپس بیتا یک جنازہ یا چہ بقیع۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم یک سردردیا گپتا و یک تپیا گپتا۔ ہمے چیز کہ صلی اللہ علیہ وسلم وتی سرا بستا، صحابہ گوشاں کہ جسم گرمی ہمینچو اش سرا بیتا کہ ما اے دست پہ کتا گرم بیتا۔ ہمے پچ کہ رسول صلی اللہ علیہ وسلم وتی سرا بستا، ہمے گرم بیتا۔ چہ رسول صلی اللہ علیہ وسلم جسم گرمی ءَ چہ۔ و رسول صلی اللہ علیہ وسلم تپ یا سردردی دو مردم برابر بیتگاں۔ ہنچو رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، انی اوعک کما یوعک الرجلین منکم، کہ ہمے بیماری، ہمے سردردی، ہمے تپ رسول صلی اللہ علیہ وسلم کی ہنچو کہ دو مردین کی، ہمینچو سخت بیتا رسول صلی اللہ علیہ وسلم تپ۔ بلے اشد الناس ابتلاء الانبیاء، ہنچو کہ صلی اللہ علیہ وسلم مارا فرمائتا، ہمے مردم گیشتر چکاسینگ باں پیغمبراں۔ و ہمینچو مردم نیک بی بی، ہمینچو گیشتر چکاسینگ بی۔ رسول صلی اللہ علیہ وسلم تپ گڑا عزیزاں گیش بیتا، بلے رسول صلی اللہ علیہ وسلم انگا وتی مبارکیں مسجدہ، مبارکیں نماز جاہا امام بیتا۔ رسول صلی اللہ علیہ وسلم تپ ہمینچو بیتا کہ رسول صلی اللہ علیہ وسلم آخری وہدہ جست کتا، این انا غدا؟ این انا غدا؟ گڑا سرپد بیتگاں امہات المؤمنین، رسول صلی اللہ علیہ وسلم لوگی سرپد بیتگاں کہ رسول صلی اللہ علیہ وسلم کئی لوگا لوٹگائیں۔ جست کتگی، باندا ما کجایاں، باندا ما کجایاں؟ سبحان اللہ، وتی زندگی آخری روچاں، وتی سکیں تپاں نہ لوٹتا رسول صلی اللہ علیہ وسلم کہ ما وتی لوگیانی سرا ظلم بکناں۔ چی ظلمے؟ لوگ ظلمے۔ لوگ تہا نندگ ظلمے کہ ما چچو روچ کئی کرایاں، چچو روچ کئی کرایاں۔ اے ظلم وتی رسول صلی اللہ علیہ وسلم وتی آخری زندگی ہم نہ کتا، بلے جستی کتا کہ باندا ما کجایاں؟ گڑا سجیں لوگی سرپد بیتگاں کہ کجا لوٹی رسول صلی اللہ علیہ وسلم بہ بی، وتی دوستریں لوگی کرا، ہمے لوگی کرا کہ جنتا ہم رسول صلی اللہ علیہ وسلم لوگی ہیں۔ عائشہ الصدیقہ بنت الصدیق، پاک دامنیں لوگی رسول صلی اللہ علیہ وسلم، عائشہ رضی اللہ عنہا کرا بہ رسول صلی اللہ علیہ وسلم دلا ہمے چیز لوٹتا۔ گڑا لوگیاں اجازت داتا، اے چیزے اجازت داتا لوگیاں کہ اے تپا عائشہ رضی اللہ عنہا کرا ببیتیں۔ علی بن ابی طالب رضی اللہ عنہ والفضل بن عباس رسول صلی اللہ علیہ وسلم ناکوزتک بیتگاں۔ ہمیشاں رسول صلی اللہ علیہ وسلم چست کتا، برتا عائشہ رضی اللہ عنہا لوگا۔ رسول، عائشہ رضی اللہ عنہا خدمت کتا رسول صلی اللہ علیہ وسلم تپا۔ وشیاں ہم تپا ہوں ہم خدمت کتا رسول صلی اللہ علیہ وسلم۔ دم جتگے رسول صلی اللہ علیہ وسلم، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، معوذتانا، معوذتینا چے دم جتگے رسول صلی اللہ علیہ وسلم۔ او اپ کتگے رسول صلی اللہ علیہ وسلم جسم، رسول صلی اللہ علیہ وسلم دست زرتا، رسول صلی اللہ علیہ وسلم دیمی پاک کتا کہ مبارکیں دستا چہ شفا جلدی بہ رسول صلی اللہ علیہ وسلم۔ اے بتا رسول صلی اللہ علیہ وسلم خدمت عائشہ رضی اللہ عنہا کرا چہ۔ رسول صلی اللہ علیہ وسلم زندگی ءَ پنچ روچ بچتا، آخری پنچیں روچاں۔ رسول صلی اللہ علیہ وسلم مردم توار کتگاں، لوگی وتی مردم توار کتگاں، لوگ تہ برتگے یک جاگی ءَ رسول صلی اللہ علیہ وسلم ننداریتگے، آپ پر ریتکا۔ رسول صلی اللہ علیہ وسلم بے ہوشی حالتا برے و برے ہوشائیں۔ ہمے وہدا کہ آپ پر ریتکا، اشیا چہ رند رسول صلی اللہ علیہ وسلم راوی گوشی کہ احس بخفہ، انچو محسوس کت کہ ما نرمانی، نی تپ کمتریں۔ گڑا دراتکا رسول صلی اللہ علیہ وسلم شتا وتی مبارکیں منبر سرا نشتا۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، لعن اللہ او لعنة الله على اليهود والنصارى اتخذوا قبور أنبيائهم مساجد۔ سبحان اللہ، رسول صلی اللہ علیہ وسلم دعوت، ائیے اولی شروعات چی تاں آخرا چی بیتا عزیزاں؟ توحید بیتا۔ کسانیں گپے نہ ایں۔ شروعات ءَ گوشت کہ قولوا لا الہ الا اللہ تفلحوا، بگشے لا الہ الا اللہ، شما کامیات بے دنیا و آخرتا۔ وتی زندگی آخری وہدا ہم چی گوشگائیں رسول صلی اللہ علیہ وسلم؟ ہمے قصہ آئیں کہ لعنت اللہ علی الیہود والنصارى، اللہ لعنت یہودیانی و عیسائیانی سرا بباں کہ وتی پیغمبرانی قبر چے کتگنتے؟ اللہ لوگ کتگنتے، نماز جاہ کتگنتے، وتی پیغمبرانی قبران سرا نماز کنا۔ ہمے چیز لعنت داتگے۔ رسول صلی اللہ علیہ وسلم منع کتگ، لا تتخذوا قبری مسجدا، کہ منی قبرا مسیتے مکنے، نماز جاہے مکنے۔ مسلمانانی ملکانی چچو قبرانی عبادت بیگائیں۔ مسلمانانی ملکانی چچو قبران سرا طواف کنگایاں۔ مسلمانانی ملکا چچو ظالما دنیا کمائیتا ہمے قبرانی پشتا چے۔ چی ایں؟ جہالت ایں۔ ہر یکی یک شرکے کن، اللہ رب العزت ءَ اس طرح جنت حرام کتا۔ انه من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ۔ جنت اس طرح حرام، یک شرک بکن۔ انگا مردم بتچاں پیر و پکیران پشتا، انگا تائیدان پشتا، ملائن پشتا بتچنتیں۔ ہمے کہ مردمان نا دنیا کامیاتی دیاں نا آخرتا۔ گڑا عزیزاں، رسول صلی اللہ علیہ وسلم ہمے دیوان تہا وتی منبر سرا ہمے گپ ہم جتا کہ من کنت جلدت له ظهرا فهذا ظهري فليستقد مني، ومن كنت سببت له عرضا، او ومن كنت شتمت له عرضا فهذا عرضي فليستقد مني، او فليستقد منه۔ کہ ہر یکی من بد گوشتا اے دنیا تہا، ہر یکی عزتا من الزامی جتا، گڑا اے منی عزتیں، ہرچی گوشتے بگوشتے، وتی حقا بزیرے۔ ہرچی گوشے پہ حق۔ ہر یکی سرا من ظلمی کتا، بزاں من جتا، گڑا اے منی بڈیں، بے وتی حقا بزیرے۔ اے رسول صلی اللہ علیہ وسلم گپ بیتگاں۔ رسول صلی اللہ علیہ وسلم اے جاگہ وصیت کتا انصارانی سنبھالگے ہم۔ و رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ان عبدا خیره الله ان یؤتیه زهرة الدنیا ما شاء وبین ما عنده فاختار ما عنده۔ اللہ رب العزت، اللہ رب العزت یک بندے گچین داتا کہ آ دنیا ءِ وشی ءَ بزیری، ہمینچو لوٹی، یا آ اللہ رب العزت کرا ہرچ نعمتے استیں، ہرچ خیرے استیں، آئیا بلوٹے۔ گڑا آئیا اے بندیا چے گچین کتا؟ ہر چیزے کہ اللہ رب العزت کرا استیں۔ ابوبکر صدیق رضی اللہ عنہ رسول صلی اللہ علیہ وسلم ہمبراہ ہمے دیوانا بیتا۔ گریتگے ابوبکر صدیقا۔ مردم حیران بیتگاں، چی یک بندہ ای بارہ گپاں رسول اللہ کہ یہ دنیا و آخرت گچین رستا، اے بندیا آخرت گچین کتا، اے گریوگائیں۔ زانتا ابوبکر صدیقا کہ اے بندہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے، کہ اے اختیار رسول صلی اللہ علیہ وسلم ہے، کہ اے رسول صلی اللہ علیہ وسلم وفات بیران بیگے یک گپے۔ زانتا ابوبکر صدیقا۔ گڑا صحابی گوشی، راوی گوشی، کان اعلمنا ابا بکر۔ زپتریں مردم ابوبکر صدیق بیتا۔ اے دیوان تہا رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، لو کنت متخذا خلیلا لاتخذت ابا بکر خلیلا۔ اگاں من یک دوستے بزرتیں، گڑا من ابوبکر وتی دوست کتگا اے دنیا تہا۔ ولكن أخوة الإسلام ومودته، بلے اسلام براتی و دوستی ایں۔ و حکم داتا رسول صلی اللہ علیہ وسلم ہرچ بابی مسجد نبوی چپ و چاگردا ہستیں، آ بند بی بی، الا باب ابی بکر، سوائے ابو بکر صدیق رضی اللہ عنہ باب۔ روچ مرچی ہمے جاگہ کہ ابو بکر صدیق لوگ بیتا، باب بیتا، ہمے جاگہ روچ مرچی پچیں۔ گڑا عزیزاں، روچ پشنبہ ایں۔ رسول صلی اللہ علیہ وسلم طبیعت حراب تر بیانیں، برے ہوشائیں و برے بے ہوشیں علیہ الصلاة والسلام۔ کم و وشتر بی، رسول صلی اللہ علیہ وسلم در کے مغرب نمازا جماعت وانی امام بی۔ اے نمازا رند تپ ہمیچو رسول صلی اللہ علیہ وسلم گیش بی کہ رسول صلی اللہ علیہ وسلم ہوشا نبی۔ پاد کیتیں ہمے جستا کاں۔ چی جستا کاں؟ منی چک و اولاد چونا، منی لوگی چونا، منی مال دولت چونے؟ ہمے جستا کاں کہ اصلی الناس، مردماں نماز کتا؟ اصلی الناس؟ عائشہ رضی اللہ عنہا گوشی کہ ینتظرونک یا رسول اللہ، تئی ودارا کنگا یا رسول اللہ۔ رسول صلی اللہ علیہ وسلم پاد کے ہمینچو طاقتی مان نے کہ دزماز بگی، پدا بے ہوش بی علیہ الصلاة والسلام۔ پدا پاد کے جست کن، اصلی الناس، مردمان نماز کتا؟ پدا بے ہوش بی علیہ الصلاة والسلام۔ پدا پاد کے، پدا ہمے جست کن، اصلی الناس، مردمان نماز کتا؟ ہر وہدا ہمے جواب بیتیں کہ تئی ودارا یا رسول اللہ۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم اے جاگہ زان کہ اے جسما انچو طاقت نہیں کہ منا چست بکن نماز واسطہ نہیں۔ اے جسما انچو طاقت نہیں کہ منا صفہ بداری۔ صحابہ عزیزاں ہنچو بیتگاں کہ دو مردماں کشان کتگاں، اولی صفہ آرتگاں، بلے ہمے چیز دلا بیتگے کہ نماز میں مروتیں۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم فرمائنی، مروا بلالا فلیؤذن، بلال بوشے کہ تو بانگ بدے، توار بکا مردماں نماز طرفا، ومروا ابا بکر فلیؤم بالناس۔ و ابو بکر صدیقا ہمے حکما بدیے کہ امام بی بی مردمانی۔ گڑا علیہ الصلاة والسلام پدا بے ہوش بی، پدا پاد کے۔ بلے انگا مردمان نماز نہ کتا۔ پدا وتی گپا گوشی، سے چکرا، چار چکرا رسول صلی اللہ علیہ وسلم ہمے گپا جان کہ مروا بلالا فلیؤذن ومروا ابا بکر فلیصلی بالناس۔ حکم بدیے بلالا کہ بانگ توارا بدے۔ و ابو بکر صدیق امام بی بی مردمانی۔ عائشہ رضی اللہ عنہا رسول صلی اللہ علیہ وسلم کرائیں وحدا ہمے چیز دلا کیتے کہ گڑا امام دگہ یکے بی بی، مردم ہمے گمانا کنا کہ رسول صلی اللہ علیہ وسلم اے دنیا تہا نہ ہیں۔ عائشہ رضی اللہ عنہا گوشی، ان ابا بکر اسیف، رجل اسیف، کہ ہنچیں مردمے آئی چم ہرس نہوشتاں۔ اگاں تو دگہ یکے بگشے امام بہ بی یا رسول اللہ۔ گڑا علیہ الصلاة والسلام چی گوشی؟ انکن لانتن صواحب یوسف۔ تو یوسف علیہ السلام جنینانی وڑا مبے۔ ہمے گپا کہ بزاں من کنگا آیاں، ہمے گپا بکنے۔ راضی نبیتا رسول صلی اللہ علیہ وسلم، رسول صلی اللہ علیہ وسلم بدلہ دگہ یکے بہ بی۔ گڑا پشنبہ روچا چہ عشاء نمازا جمعہ شپیں ابو بکر صدیق امام مردمانی۔ رسول صلی اللہ علیہ وسلم عزیزاں، یک روچے و لہتے سیر علماء گوشی کہ دو روچ ای زندگیا بچتا۔ رسول صلی اللہ علیہ وسلم چو محسوس بی کہ ای جسم آرام تریں کمو۔ رسول صلی اللہ علیہ وسلم گوشی، انظروا لی من اتکئ علیہ، بچارے دو مردم کہ ما آیاں منا بزیراں ببرانتے مسیت تہا۔ انی یکیا سردردی یا کسانی پشانکی بی، اوشی کہ من معذوراں۔ رسول صلی اللہ علیہ وسلم بے ہوشی و ہوش حالتائیں انگا ای دل گمان ہمشی کہ من مسیتا بباں۔ گڑا کیتیں عائشہ رضی اللہ عنہا مولدی ہمدا بی بریرہ و یک نوکرے نوبہ، انچو کہ امام ترمذی ءَ فرمائتا شمائل محمد صلی اللہ علیہ وسلم ءِ تہا، شمائل الترمذی، اشتوکا چہ نوبہ ایں۔ اے مولد و اے غلام رسول صلی اللہ علیہ وسلم ءَ چست کناں۔ تاں کسانیں راہیا پدا لہتے علماء فرماتا کہ علی بن ابی طالب والفضل پدا کاں رسول صلی اللہ علیہ وسلم ءَ زیراں۔ امام کشا ایر کناں۔ گڑا اے جاگہا امام بیتیں رسول اللہ، بلے آئی آواز برز نبی۔ اے جسم کہ غزواتاں توکا شتا، اے جسم سے کافران دیما اوشتاتا، اے جسم کہ اللہ رب العزت پیغام اے سرزمین تاں آخرا رسینتا، نی مدد نہ کتگی رسول صلی اللہ علیہ وسلم۔ رسول صلی اللہ علیہ وسلم لہتے علماء گوشی کہ امام بیتا و ابو بکر آواز وتی برز کتا۔ لہتے گوشی کہ نمازی کتا ابو بکر صدیق پشتا۔ گڑا اشیا چہ رند پدا شتا رسول صلی اللہ علیہ وسلم وتی لوگی کرا لوگا۔ ہرچ نوکرے بیتا رسول صلی اللہ علیہ وسلم آزاد کتا اللہ رب العزت واسطہ۔ و 7 دینار آ وہدی رسول صلی اللہ علیہ وسلم کرا بیتا۔ رسول صلی اللہ علیہ وسلم حکم داتا کہ اشانی صدقہ یا بدیے۔ اے صدقہ دیگ بیتگاں۔ دوشنبہ روچیں عزیزاں، ابو بکر صدیق رضی اللہ عنہ امام مسلمانانی۔ ابو بکر صدیق امام و رسول صلی اللہ علیہ وسلم وتی آخری وہدائیں اے دنیا تہا علیہ الصلاة والسلام۔ وتی حجرہ عائشہ رضی اللہ عنہ حجرہ پردہ دیر کاں و چاری مسلماناں بچکندی۔ ہمے چیزا گل بی رسول صلی اللہ علیہ وسلم کہ مسلمان خلاف توکا نہاں، اشان تہا خلاف نیتکا۔ یک امامی پشتا آ راضیاں و آ ابو بکر صدیق رضی اللہ عنہ ایں۔ انس بن مالک گوشی کہ رسول صلی اللہ علیہ وسلم دیت، من دیتا کأنه ورقة مصحف، کہ روشنائیا چی گوشے گا یک قرآن تاکے۔ رسول صلی اللہ علیہ وسلم اشارہ داں ابو بکر صدیق، صحابہ زانہ کہ رسول صلی اللہ علیہ وسلم چارگائیں۔ ابو بکر ہمے کوشش کن کہ ما پشتا کایاں، اشارہ داں کہ تو نمازا بکنے۔ پدا رسول صلی اللہ علیہ وسلم اے پردہ دیر کن۔ اشراق نماز وہد عزیزاں توار کن رسول صلی اللہ علیہ وسلم، وتی دوستگیں چکا۔ و یکیں چکیں دنیا توکا بچتا رسول صلی اللہ علیہ وسلم ء۔ آئی سجیں چک شتگاں رسول صلی اللہ علیہ وسلم ء چہ پیسر۔ رقیہ، زینب، ام کلثوم، ابراہیم، درست شتگاں۔ رسول صلی اللہ علیہ وسلم یکیں چکیں بچتا۔ گڑا اے کیتیں رسول صلی اللہ علیہ وسلم کرا۔ رسول صلی اللہ علیہ وسلم توار کنتے یا حلوتے گوشا کنتے۔ گریوگا لگی فاطمہ رضی اللہ عنہا۔ و پدا توار کنتے، پدا دگہ حلوتے کنتے، گڑا بچکندگا لگی۔ وفاتا رند ہمے جست کتگے کہ ترا چے گوشتا رسول صلی اللہ علیہ وسلم؟ رسول صلی اللہ علیہ وسلم وفاتا رند گوشتگے کہ منا اولی چکرا ہمے چیز گوشتگے کہ ما وتی ہمے بیماری ء رواں۔ او دومی چکرا گوشتگے کہ منی مردماں چے، منی قوماں چے تو اولی مردمے کہ منی گوما پدا کائے۔ و فاطمہ رضی اللہ عنہا 6 ماہ رند رسول صلی اللہ علیہ وسلم چہ وفات بیتا۔ و ہمے چیز خوشخبری ہم داتگے، اما ترضین یا فاطمہ ان تکونی سیدۃ نساء الجنہ۔ ہمے چیزا ترا وش نبے فاطمہ کہ جنت جنینانی تو بانک بے یا فاطمہ رضی اللہ عنہا۔ گڑا فاطمہ رضی اللہ عنہا دیتا کہ منی پت بیماری گیش بیگائیں۔ وا کرب ابتا، کہ منی پت بیماری۔ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا، لیس علی ابیک کرب بعد اليوم۔ مرچگا چی بعد مصیبت تئی پت سرا نیتیں۔ زانتگی علیہ الصلاة والسلام کہ ما رواں ہمے بیماری تہا۔ رسول صلی اللہ علیہ وسلم ہمے چیز ہم گوشتا عائشہ رضی اللہ عنہا کہ ما ازال اجد الم الطعام الذي اکلت فی خیبر۔ خیبر ء یہودی جنینے بیتا، ورگاں زہر ماں کتگی داتگی علیہ الصلاة والسلام۔ اشی درد انگا رسول صلی اللہ علیہ وسلم گوشتا، من اشی درد محسوس بیگایاں۔ بزاں کشگ بیتا علیہ الصلاة والسلام۔ ہمے وہدا عبدالرحمن بن ابی بکر عائشہ برات بیتا، اتکا ہمے جاگہ ء، ای دستہ یک مسواچے بیتا، مسواکے بیتا۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم ء چارتا اے مسواک۔ عائشہ رضی اللہ عنہا زانتا کہ رسول صلی اللہ علیہ وسلم دل مسواچ لوٹگائیں۔ رسول صلی اللہ علیہ وسلم گوشتے کہ تو اشیا لوٹے؟ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا ہاو۔ لہتے روایت اتکا سر گوما سر سریتا۔ گڑا عائشہ رضی اللہ عنہا مسواچ زرتا، وتی مبارکیں دپ گوما اے مسواچ سر کپ کتا، بزاں نوکیں سرے پر کتا، گڈ داتگی رسول صلی اللہ علیہ وسلم۔ رسول صلی اللہ علیہ وسلم مسواک گوما وتی دپ سپا کتا۔ و یک رودے بیتا، رودکے بیتا، ای توکا آپ مان بیتا۔ دست جتا ای آپانی تہا، وتی مبارکیں دیما جتگے۔ شی لا الہ الا اللہ، ان للموت لسکرات۔ شی لا الہ الا اللہ، برحق معبود بے اللہ ء دگہ کس نیستیں۔ موت سکرات واقعی ترنداں۔ کیا گوشتا؟ ہمشی ء سرا وحی اتکا، ہمشی ء زانتا کہ منی جاگہ جنتیں، آ دنیا ء تہا بیتا، جنت بابا پچکاں۔ بس گوشتگی بلے موتا سختی ہا، سکرات الموتا سختی ہا۔ اللہ رب العزت مئے درستاں سکرات آسان بکن۔ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا، الصلاة، الصلاة، نماز، نماز، بسنبالے وتی نمازاں، بدارے وتی نمازاں، قائم بکنے وتی نمازاں، وما ملکت ایمانکم۔ دنیا ء حالت دیگائیں۔ چی وصیت کنگائیں؟ توحید و نماز ء، علیہ الصلاة والسلام۔ گڑا ہمے جاگہ عزیزاں، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، مع الذین انعم اللہ علیہم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ ہمے مردمانی گوما یا اللہ، پیغمبرانی گوما، راست گوشانی گوما، شہیدانی گوما، و بہتریں مردم ہمشاں کہ یکے اشانی گوما ببی۔ 12 ربیع الاول بیتا، 11 سال ہجرت، رسول صلی اللہ علیہ وسلم 63 سال و لہتے روچ بیتا۔ لہتے علماء فرمائی کہ چار روچ بیتا۔ اے دنیا چہ علیہ الصلاة والسلام در اتکا۔ ہمے رہبر کہ جن و انسانانی بیتا و سجیں کائناتانی بیتا، اشیا اے دنیا الد دا۔ اللہ رب العزت ءَ دوستر بی۔ مال نیست تے علیہ الصلاة والسلام ءَ۔ یک اسپرے علیہ الصلاة والسلام کرا بیتا، اے یہودی کرا بیتا، 13 صاع آرت زرتا رسول صلی اللہ علیہ وسلم ءَ۔ 13، 30 صاع گلہ بیتگاں، رسول صلی اللہ علیہ وسلم ءَ وام زرتگاں، وتی رہن چی کتگے، وتی اسپر کتگے۔ یعنی تقریباً اے وہد حسابا ما بجنیں 20 کیلو اسپر، 20 کیلو گلہ بیتگاں تقریباً۔ الدا رسول صلی اللہ علیہ وسلم وتی لوگی الدا تنتے۔ وتی مسجد کہ امیر مسیتا بیتا، مردم سر سوچ کتگاں، مردم راہ سکاریتگنتے، الد داتے۔ ہمے وحی کہ آسمانا چہ زمینا اتکا، اے اوشتات۔ اشیا رند وحی نیستیں۔ صحابیانی حال چی بی گڑا اے جاگہا؟ عائشہ رضی اللہ عنہا فرمائی، مات رسول اللہ بین سحری و نحری۔ سحر اے سینہ ءَ گوشاں، و نحر ہمے ذبح کنگ ءِ کشگ ءِ جاگہ نحر ایں۔ رسول صلی اللہ علیہ وسلم عائشہ رضی اللہ عنہا دل ءِ سرا وفات بی۔ ہمے لوگی دوستریں لوگی ایں و جنت ءَ رسول صلی اللہ علیہ وسلم ءِ لوگی ایں، ہمشی ءِ دل ءِ سرا وفات بی۔ گڑا انگا چشیں جنین ہراب بیت کاں عزیزاں؟ ہنچو کہ ظالم فرمائناں، بد گوشاں عائشہ رضی اللہ عنہا۔ اشیا چہ رند گڑا حال دراتک ڈنا کہ رسول صلی اللہ علیہ وسلم وفات بیتا، مردماں یقین نکو۔ فاطمہ رضی اللہ عنہا گوشی، یا ابتاہ اجاب ربا دعاہ۔ یا ابتاہ من جنة الفردوس مأواہ، یا ابتاہ الی جبریل ننعاہ۔ کہ منی پت وتی رب ءِ دعوتی قبول کو، شو اللہ رب العزت ءِ کرا۔ ای جاگہ جنت الفردوس ایں۔ ای وفاتی خبرا ما جبریل ءَ دییں۔ عمر بن خطاب رضی اللہ عنہ در کو وتی زہم، من قال ان محمدا مات ضربته بسیفی هذا۔ ہر یکے گوشی کہ محمد صلی اللہ علیہ وسلم وفات بی، اے زہم گوں ما آئی ما گردنا جنا، اے زہم گوں ما کشانے۔ عثمان بن عفان وتی جاگہ ہشک بی، زبان صحابیانی ہشک بیتاں کہ ما ہمے ہبرا بکنیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم وفات بی۔ گڑا مردم ہمدا اتاں۔ راہ دات سالم، سالم بن عبید اے صفہ مسیت کرا نندوکیں مردماں کہ برو توار بکن رسول صلی اللہ علیہ وسلم ہمراہ۔ اے گریوان بی شو۔ ابو بکر صدیق دی گوشتے، اقبض رسول اللہ؟ دیتی کہ انچیں حالتیا پیداک ایں، اے حالت دگہ مصیبت اے امت سرا بیت نکاں۔ وفات رسول صلی اللہ علیہ وسلم وفاتا چے مستریں۔ شی رسول صلی اللہ علیہ وسلم وفات بی، اے سالم گوشی عمر بن خطاب اچو گوشتا۔ گڈا شوق گوں سوار بی وتی سواریا ابو بکر الصدیق، شوق گوں رسول صلی اللہ علیہ وسلم لوگ دپا صحابہ جمعیاں۔ ہمے گو گپی گو کہ منا راہ بدیے، شو رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں جسم کرا دست پکو رسول اللہ صلی اللہ علیہ وسلم چمانی درمیان چوکتے علیہ الصلاة والسلام۔ ہمے گا آیتی وانت، انک میتون و انہم میتون۔ مزنیں صحابہ عزیزاں، اے جاگہ آ نزاناں ما چی بکنیں، اے گپا آ نزاناں ما چی بکنیں۔ بلے کے ثابت بی؟ ابو بکر الصدیق رضی اللہ عنہ۔ شی انک میتون و انہم میتون۔ تو صلی اللہ علیہ وسلم وفات بے۔ اللہ رب العزت قرآن و انہم میتون، ہر یک مردمی سرزمین سر سائی بی بیاروتیں۔ ثم انکم یوم القیامت تبعثون، قیامت روچا شما پاد کنگ بے۔ مردماں جست کو، اقبض رسول اللہ یا صاحب رسول اللہ، رسول اللہ؟ اقبض رسول اللہ یا صاحب رسول اللہ؟ رسول صلی اللہ علیہ وسلم ہمراہ، رسول صلی اللہ علیہ وسلم وفات بی؟ گوشتی، نعم۔ ہو، گڑا ادا مردماں یقین کو۔ سک کپت رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں منبر سرا۔ اللہ رب العزت شکر گزار بی و رسول صلی اللہ علیہ وسلم تعریف کو۔ اشیا چہ رند ونتی اللہ رب العزت ہمے آیت، وما محمد الا رسول، کہ محمد صلی اللہ علیہ وسلم یک پیغمبرے، قد خلت من قبله الرسل، اشیا چہ پیسر باز پیغمبر بیتا گوستگاں آ، افإن مات او قتل، وفات بی یا جنگ بی، انقلبتم علی اعقابکم، شما واپس بے وتی دینا چے۔ ومن ینقلب علی عقبیہ، ہر یکی واپس بی وتی دینا چے، فلن یضر اللہ شیئا، اللہ رب العزت آ ہچ نقصان نہ داں۔ و ہر یکی وتی دینا چی دیر بی، اللہ رب العزت ہچ نقصان نہ داں۔ ہر یکی وتی نمازاں الد داں، اللہ رب العزت ایسرا ہچ نقصان نہ داں۔ اللہ رب العزت ہر یکی ظلم کن وتی لوگیانی سرا، ہر یکی ظلم کن وتی اولادانی سرا، ہر یکی ظلم کن وتی نوکرانی سرا، اللہ رب العزت ہچ نقصان نہ داں۔ وسیجزی اللہ الشاکرین، اللہ رب العزت شکر گزارا و مزا داں۔ ادا اوڑا زہم کپت عمر بن خطاب رضی اللہ عنہ دستا۔ اے ایمان بی کہ رسول صلی اللہ علیہ وسلم وفات بی۔ عمر بن خطاب گوشی، اے آیت گوشی گا انی نازل بیتا۔ قرآن یاد نے، بلے ہوش اے وہدا شو درستانی۔ چو تو ہوش نہ رو کہ دنیا رہبر و دوستریں مردم آیانی دنیا الدا شو۔ گڑا عمر بن خطاب گوشی کہ ای آیات گوشگا انی نازل بیتا۔ ای آیات ہر یک مردمی دپا بی مدینہ یا۔ اشیات رند عزیزاں، زرت رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں جسم۔ جستے کو عمر، ابو بکر الصدیق، ایغسل رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا صاحب رسول اللہ؟ گڑا شودنتے رسول صلی اللہ علیہ وسلم؟ گوشتے، نعم۔ علی بن ابی طالب والفضل بن عباس و قثم، عباس چوک، و زید بن حارثہ، و دگہ یک صحابی ہم اوس گون بیت گون۔ رسول صلی اللہ علیہ وسلم آپ و کنرتاک گون ما شودنتے۔ و سے پچا کفن کنا رسول صلی اللہ علیہ وسلم۔ مردم حیران باں، بلے جنازہ نماز ما چطور بوانے؟ سجیں کائناتانی امام سرا کے امام بی بی؟ جست کنا رسول صلی اللہ علیہ وسلم ہمراہا، ہما وہدا کہ رسول صلی اللہ علیہ وسلم زندگ بیتا، یک خلافی توکا بیتگاں، جست کتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نی آیانی واسطہ کئیں؟ ہمراہیں رسول صلی اللہ علیہ وسلم، ابو بکر الصدیق، کیف نصلی علی رسول اللہ؟ چطور ما نماز بکنے رسول صلی اللہ علیہ وسلم سرا؟ گڑا آیاں ہمے سرپدی دا ابو بکر الصدیقا کہ ہر مردمے نزدیکتریں مردماں چہ رسول صلی اللہ علیہ وسلم، آیاں چہ رند انصارا، آیاں چہ رند مہاجرینا، آیاں چہ رند ہر چکے، آیاں چہ رند جنینا، ہمے طریقہ نماز بوانے۔ ہمینچو کہ اے مبارکیں کوٹی داری نماز ونت گڑا رسول صلی اللہ علیہ وسلم سرا۔ ما گو وفات بیتا دوشنبہ روچا اشراق نماز وہدا، تاں سے شنبہ شپا، تا سے شنبہ روچا جماعت پترتا نماز ونت، نماز ونت۔ رندا گڑا حیران بیتاں، کجا ما دفن کنے رسول صلی اللہ علیہ وسلم؟ اولی مردمے کہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث روایت کو، گڑا آ رسول صلی اللہ علیہ وسلم ہمراہیں ابو بکر الصدیق۔ شی کہ ما اشکتا رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، شی ما قبض نبی الا دفن حیث قبض۔ شی ہچ نبی ساہ گرگ نبیتا، وفات نبیتا کہ آ دفن بیتا، گڑا ہما جاگہ کہ ساہ گرگ بیتا، ہما جاگہ وفات بیتا۔ گڑا عائشہ رضی اللہ عنہ کمرہ توکا مبارکیں جثمان کلے کو، ہاک پک کو۔ فاطمہ رضی اللہ عنہا گوشی، کیف طابت انفسکم ان تحثوا التراب علی رسول اللہ۔ شمئے دستاں چتو شمارا زرتا، شمئے دلا چتو زرتا کہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں جسم سرا شما ہاک پہ بریچے۔ بلے دنیا سنتیں، اے دنیا سنتا چی کس دیر بیت نہ کن۔ ادا رسول صلی اللہ علیہ وسلم عزیزاں دفنے کو، و اشیا چہ رند سقیفت بنی ساعدہ، ای مدینہ تہا یک جاگہ انی درو ہور بیتاں کہ ما ابو بکر صدیق مئے خلیفہ بہ بی۔ شروعات ءَ گوشتی کہ سعد بن عبادہ، سعد بن عبادہ ءَ گو کہ یا عمر بن خطاب ءَ بکنے یا دگہ صحابہ ای نامی گے ابو عبیدہ ابن الجراح۔ گڑا عمر بن خطاب رضی اللہ عنہ شو، شی رسول صلی اللہ علیہ وسلم مئے دین واسطہ راضی بیتا کہ ابو بکر بہ بی، گڑا ما چتو وتی دنیا واسطہ راضی نہ بیں؟ بیعت داتے ابو بکر صدیق رضی اللہ عنہ۔ انچو ملکاں عزیزاں، یا ظالمیں حکمرانے بہ بی، بل ملک بے حکمران مہ بی۔ یا شپے بے حکمرانی ءَ بدتریں تاں 60 سالہ ظالمیں حکمرانی بیتیں۔ بزاں 60 سالہ ظالمیں حکمران یکے گچین بکن، بلے یا شپے بے حکمران مہ بیتیں۔ اے مئے دین ایں۔ چمیکہ ہمے مفسدہ، ہمے مصیبت بے حکمرانی ءَ بیتیں۔ آ ظالمیں حکمرانی بہ بیتیں، آ نہ بیتیں۔ ہمے لیبیاں بچارتے، یک قذافی کشتے، روچ مرچی نہ رکاں۔ سجیں ملکاں چپ و چاگردا بچارے، پاد اتکاں کہ مئے تنخواہ گیشتر بہ بی، آیاں بلکیں یک گلہ نگنے نرسی۔ پٹیں آپ واسطہ مستحقاں۔ دینا مارا سجیں چیزانی سرپدی داتا، بلے ما دینا چی دیریں۔ ادا ابو بکر صدیق گڑا مسلمانانی حاکم بی و رسول صلی اللہ علیہ وسلم دنیا چی درات، بلے ای سنت روچ مرچی مئے کرائیں۔ ما بوانیں کہ رسول صلی اللہ علیہ وسلم سنتا بچاریں کہ رسول صلی اللہ علیہ وسلم مصیبتانی وہدا، فتنیانی وہدا چی کتا، رسول صلی اللہ علیہ وسلم چی چیز سرپدی داتا کہ مئے دنیا شریں طریقہ بچلی۔ اللہ رب العزت کرا ما دعا لوٹاں کہ اللہ رب العزت مارا رسول صلی اللہ علیہ وسلم سنت سرپدیا و علما بسکارینی دنیا تہا، و اللہ رب العزت مارا رسول صلی اللہ علیہ وسلم سنت سرا عمل کنگے توفیق بداں، اے سنت شنگ کنگے توفیق بداں اللہ رب العزت۔ و اللہ رب العزت مے شمے سجیں مریضاں اللہ رب العزت شفا بداں، و اللہ رب العزت کمزوریں مسلمانانی مدتا بکاں، و اللہ رب العزت ظالمان دستا وبگی۔ إنه ولي ذلك والقادر عليه۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، وجزاكم الله خيرا۔